ڳاڙها ۽ ڳوڙها سڄڻ ڊاک ڇڳن جي. سبحان الله. جيئن ڊاک جا ڇڳا ٿين ها ٿا. سائين ڏاڍا ڳاڙها سهڻا. ڳاڙها ڇڳا ڏاڍا سهڻا ڇڳا ٿين ٿا. ڳاڙها ۽ ڳوڙها سڄڻ ڊاک ڇڳن جيئن مڪائون محبت جا جهاٻا ۽ جهوڙا. واهه سائين. اهي جيڪي سينگار لاء جيڪو آهي سو پائبا آهن نه جهوڙا ٿيندا آهن ڳانا ڳانا جيڪي ها فقير ڳانو ٻڌندا آهن. مڪائون محبت جا جهاٻا ۽ جهوڙا سچ ڪي سنڀوڙا سڄڻ اچي سامهون. منهنجي مدائن جي ڪل پريان پئي. منهنجي مدائن جي ڪل پريان پئي ڪڏهن ڪوسا نه ٿيا ڏوراپو ڏيئي ساجن سڀيئي ڍڪيم ڍول ڍلائين. منهنجو محبوب اهڙو آهي جو جيڪو منهنجي مدائن جي سڀ ڪا خبر اٿس پر ڪڏهن ڏوراپو نه ڏنو اٿس اڄ تائين ۽ سدائين جيڪو منهنجي ان کي عيبن کي ڍڪيو اٿس. عيب نه اچڻ ڏين، عيب نه اچڻ ڏين، مون کي مون پرين ڏي. مان شرمندو آهيان، منهنجا اهڙا عيب آهن، مان پنهنجي محبوب ڏي وڃڻ جي جيڪو همٿ نه ٿو ساري سگهان. عيب نه اچڻ ڏين، مون کي مون پرين ڏي. آڏا ٿيو اکين کي اڀا ئي آهين. اوڳڻ پاسي ٿين ته ته اوڳڻ پاسي ٿين ته ڪاڻياريء ڪاڻ لهي. ڪوهن ۽ ڪوٺين ايء پر سندي سڄڻي. ڪوهن ۽ ڪوٺين ايء پر سندي سڄڻي. هيئن گهرن اوڏڙا هٿن سين ٿيلهين. دل ۾ چون ٿا، دل ۾ انهن کي ويجهو آهيان، پر هٿن سان پري ٿا ڪن. هيئن گهرن اوڏڙا هٿن سين ٿيلهين. ڪي ڪمتر پروڙين اي اڻانگي ڳالهڙي. ڪو ڪو ماڻهو اها ڳالهه پڙهي سگهي ٿو ته دل ۾ ڇو ٿو سڏي ۽ اکين سان ڇو ٿو پري ڪري. ڪمتر پروڙين اهو ڪيئن سائين؟ ڪي ڪمتر پروڙين، ڪمتر مان مراد آهي ته جيڪي پاڻ کي هيڻا، هيٺان عاجزي سان، عاجزي جيڪي محبوب جا عاجزي ڪندڙ ماڻهو آهن، اهي ئي پروڙي سگهن ٿا ته جيڪو ان ۾ ڪهڙي ڳالهه آهي. رتي رسم تنسي، جن کان سواء تنهنجو ساهه نٿو سري، انهن سان رسڻ جي ڳالهه ئي نه ڪر. جن ريء سري نه ساهه، رتي رسم تنسي، هو ئي ڪرهن، هو ڪرهن ڪڇن ڪيم ڪين، ڪج سيد چئي صلاح، ٻي ورهوڻ واهه ڪا توکي آهي تن ريء. جو ٻي ڪا توکي واهه ئي ڪونهي نه، اهو ئي هڪڙي اها ئي وندر اٿئي، اها ئي راهه اٿئي ته پوء جيڪو هو ڀلي ڪجهه به چوئي پر تون ان کي پنهنجي اندر ۾ ايتري سهپ پيدا ڪري ان کي سهه. آهه عجيب اڳي، ٻڌ حقيقت حال جي، آء عجيب اڳي، اڳتي اچ، آء عجيب اڳي، ٻڌ حقيقت حال جي، چئه ڪا بات بيان ڪري، تان مون تن تڳي، لالڻ تو لطيف چئي ٿي، جنهن سان لڙهه لڳي. سو تان منجهه سگهي، پوتو آهه پريت سين. معنيٰ جنهن سان تنهنجي دل لڳي آهي، ان توکي محبت جي ڌاڳي ۾ مڙهي ڇڏيو آهي، قابو ڪري ڇڏيو آهي. اٿي وڃ انڌوهه، ڏکن کي چئي ٿو ته اٿي وڃ انڌوهه، دوستن دلاسو ڪيو. منهنجي دوستن مون کي دلاسو ڏنو، ان ڪري جيڪي ڏک سور آهن تان هليا وڃو، مون وٽان ڀڄي وڃو. اٿي وڃ انڌوهه، دوستن دلاسو ڪيو، محبوبن معافي ڪيا، ڏک ڏمر سڀ ڏوهه. منهنجي محبوب مون معاف ڪري ڇڏيا، جيڪي ڏک ڏمر هئا. جا پر لوهر لوهه، سا پر سوڻن سان ٿي. جيڪو لوهه سان جيڪو. سنڌاڻ تي جيڪي ڪٽجن ٿا. ها سا سورن ساڻ ٿي آ، معنيٰ سورن کي چئي ٿو تان ڀڄي وڃ. هاڻي توهان رهيا ئي ناهيو. جي ٿي جيء گهريا سي ئي سڄڻ آيا. واھ واھ. جي ٿي جيء گهريا سي ئي سڄڻ آيا. سي سڀ ڦٽ ڇٽي ويا جي ٿي ڪالهه ڪريا. آڻي اڻ تريا دارون دوست پياريا. دوست آيو ان جيڪو آهي سو ايڏا محبت جا جيڪي پيگ پياريا جو اڻ توريا. جي گهريا جڏهن پرين ڪري ٿو پنڌ. ڀونء پڻ بسم الله چئي راهه چمي ٿي رند. اڀيون گهڻي ادب سين وٺي حورون هنڌ، مون کي سائينء جو سوڳنڌ، جيئن ساجن سڀيان سهڻو. صورت سندي سال، پاڻ مصاحب سپرين، مولي ڏين منهن ۾ نوري نيڻ نهال، سندي خواب خيال، مون من مستانو ڪيو. محبوب جي خواب ۽ خيال منهنجي من کي مستانو ڪري ڇڏيو. ڏسڻ ته اڃا اهي نوري اکيون کپن، ان محبوب جي جيڪو حسن ۽ جمال کي ڏسڻ لاء نور واريون اکيون کپن. پر سندن جيڪو خواب ۽ خيال آ، ان ئي منهنجو جيڪو آ سو من مستانو ڪري ڇڏيو آ.